اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، میں ہاں محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو کوٹلی ٹی وی۔ ویسے اس چینل نے میزبان شارق ثاقب صاحب ہے۔ اج چونکہ اساں ویڈیو بنانے آستے نہ سے نکلے، اج اساں ویسے سیر آستے نکلے سے، موسم اچھا سا، باقی ماڑے دوست احباب بھی نال سے۔ اساں جلے اتھے آئے ہاں تو کچھ ایسا اساں منظر اتھے دیکھیا کہ اساں یہ ویڈیو بنانا لازمی سمجھیا۔ اساں اس ٹائم موجود ہاں نلا چمیڑی نے مقام پر، اور اتھے تساں دیکھی رہے ہوسو کہ ماڑے پیچھے یہ کچے مکان ہے، اور تساں یہ بھی دیکھی رہے ہوسو کہ اتھے کوئی نیچے مکان نی تعمیر نا کم شروع ہوئی رہیا۔ پچھلے دناں وچ اتھے کچے مکان سے جڑے کہ گری گئے سے، جڑے رہائش پذیر ہے، ریاض صاحب نے مکان ہے، اور اس تو بعد یہ پھر مکان نی تعمیر اجے تک بس ہلکا جا انہاں کم شروع کیتا۔ اساں انہاں کولوں جاننے نی کوشش کرساں کہ مکان انہاں مکمل طور پر گری چکیا، تساں سامنے ہی ہے سارا کچھ۔ اور اساں انہاں کولوں یہ پچھساں کہ انہاں اس ٹائم رہائش کتھا رکھی نی، اور یہ جڑا مکان تعمیر کری دے، اس مکان وچ انہاں نے کوئی سپورٹ کری رہیا یا نہیں کری رہیا۔ اچھا، اساں اس ٹائم موجود ہاں ریاض صاحب نال، جنہاں نا یہ مکان اتھا ٹٹھا سا، اور اس ٹائم انہاں نی رہائش کتھا ہے، اساں تساں کی او بھی دساں، لیکن سب تھی پہلے اساں انہاں کولوں پچھنے ہاں کہ انہاں نا یہ مکان ٹٹھا کسا سا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریاض صاحب، تساں یہ دسو کہ تساں نا یہ مکان کس طرح ٹٹھا؟ جی، یہ بارشاں نے دوران جڑا نا چونا شونا رہیا تے وچ بالکل کندھاں گری گئیاں سن۔ ٹھیک ہے۔ تے بالے بانے شروع کیتے جلے تے بالے بائے تے بس مالو کندھاں گری گئیاں، اس طرح ٹہی گیا۔ صحیح۔ جی، جی۔ تے اے جڑا ہن تساں مکان بنانے نی کوشش کرنے پے ہو، جی، جی۔ تساں نی کوئی بندہ سپورٹ کری رہیا یا؟ اے سپورٹ اس طرح ہی ہے کہ مثلاً تھوڑی تھوڑی تساں بھی آکھیا جی چلو بجری ٹرالی دئی اوڑساں اس طریقے نال، تے کسے اس طریقے نال سپورٹ ہوئی ٹھیک ہو جائے۔ اچھا، تقریباً اس ٹائم تساں کی کتنی اک سپورٹ ہوئی چکی؟ تساں کیا سوچنے ہو کہ اگر تساں نی کوئی بندہ ہور سپورٹ نہ بھی کرے، کیا تساں نا مکان بنی جاسی؟ مشکل چانس ہے، چلو بنسی، اوکھا بنسی، لیکن اے ہے کہ قرض نے ذریعے نال ہور کوئی یا آکھاں بنسی تے نہیں بنی سکنا۔ ہاں۔ اچھا، تساں اپنا جڑا مکان ٹٹھا، اس دی بعد تساں رہائش نا کیا کیتا؟ رہائش نا اساں تمبو شمبو لگایا۔ تے جڑا اس نے وچ سامان وغیرہ سا، او سامان؟ سامان کہ کچھ کسا نے گھر سٹیا، کوئی کسا نے گھر سٹیا۔ ناظرین، تساں سنیا، بہت زیادہ دکھ، یقین کرو کہ اتنا زیادہ دکھ ہوئی رہیا جس نا شمار ہی نہیں ہے۔ کہ جلے تساں پتہ کہ ایک بندہ ایک گھر وچ رہنا، اس نا بہت زیادہ ساز و سامان ہونا۔ انہاں نا مکان جلے ٹٹھا، ہن انہاں نا جتنا بھی ساز و سامان سا، انہاں اڑوس پڑوس وچ جتنے بھی انہاں نے پڑوسی پڑوسی وغیرہ سے، انہاں نے گھر انہاں سامان رکھیا۔ اور انہاں نے جڑی رہائش ہے، اچھو تساں کی اس نا ویو کرانے آں۔ اچھا ناظرین، تساں تکی سکنے ہو، اے او جگہ ہی ہے جتھے انہاں تمبو وغیرہ لائی، ٹینٹ وغیرہ بنائی تے اپنی رہائش نا بندوبست کیتا نے۔ اندر ہلکا جڑا ساز و سامان اچھی سکنا سا، انہاں اتھے رکھیا، باقی ساز و سامان انہاں اپنے پڑوسی نے گھر رکھیا۔ اساں نال باقی کچھ احباب بھی موجود ہے، اساں انہاں کولوں بھی جاننے نی کوشش کرساں کہ انہاں اے دیکھی، منظر دیکھی تاں انہاں پر کیا گزرنی ہے۔ اساں نال اس طرح موجود ہے توصیف آزاد صاحب، او بھی ساڑے نال ادھر آئے سے۔ اساں اتھے جلے مناظر دیکھے تاں اساں ویڈیو بنائی۔ اساں انہاں کولوں پچھنے آں کہ انہاں کی اے مناظر کیسے لگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توصیف صاحب، تساں اے سارا منظر آپو دیکھیا، تساں اتھے نے رہنے والے ہو، سو دسو کہ تساں کی اے منظر کیسا لگا؟ سر، اج نے دور اچ کچے مکان نی زندگی کر بہت کٹھن گزرنی۔ اج نے دور اچ اے مکان تکی جس طرح اے تمبو نی زندگی گزارنے پے، دل خون نے آنسو رونا پیا۔ تے اج نا دور ایسا کہ جس نے بندہ پکے مکان نہ ہون تو بندہ زندگی صحیح طریقے نال بسر نہیں کری سکنا۔ انہاں کول کچے مکان وی کونی، جس طرح تساں تکی سکنے ہو باہر تمبو ہی رہنے پے۔ ٹھیک ہے، اس نی زندگی گزرنی بہت مشکل ہے، موسم ہی بہت خراب ہے، تے جس نی وجہ تو انہیں چھوٹے چھوٹے بچے ہن، او کدھر زندگی گزارن، کتھے رات گزارن، بہت معاملات زندگی نال گڑبڑ خراب ہے۔ تے تساں کوئی دیکھنے آلیاں کی کوئی میسج دینا چاہو؟ اساں یہ دیکھنے آلیاں کی یہ میسج ہے، اگر جتھا تک ساڑا پیغام پہنچنا پیا، جتھا تک لوگ یہ پیغام سننے پے، جتھا بھی استطاعت ہے، او انہاں لوکاں نی مدد کرن، کیونکہ بہت سرپوش لوک ہے جنہاں اج تائیں انہاں نا مکان وی کونی، معاملات زندگی انہاں نا بہت خراب ہے۔ جتھا تک ساڑا پیغام پہنچی رہیا، مہربانی کری تے انہاں کی سپورٹ کیتی جائے انہاں نی۔ اچھا، ساڑے نال گلشاد صاحب بھی موجود ہیں، او بھی ساڑے نال اتھا آئے سے۔ اساں انہاں کولوں وی پچھنے آں کہ انہاں کی ایہہ مناظر کیسے لگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی گلشاد صاحب، تساں سارا منظر اپنی اکھاں دیکھیا، تساں کی ایہہ کیسا محسوس ہویا؟ جی، اج کل نے دور وچ ہر بندے نے مکان پکے، پکیاں مکاناں وچ وی گزارا نہیں ہے، تے انہاں نے تکیا بیا دکھ ہویا کہ انہاں نے کچے مکان وی کوئی نہیں، انہاں نے بچے ٹھنڈے ہونے پے۔ تے اساں اپنے طرفوں وی پوری سپورٹ کرساں، تے جیہڑے لوک صاحب استطاعت ہے، جیہڑے اساں سننے پے میسج، جنہاں تک، جس تک ساڑا پہنچنا، انہاں لوکاں کی اساں اپیل کرنے کہ سارے لوک انہاں نی سپورٹ کرو۔ اچھا گلشاد صاحب، چونکہ تساں اتھے نے رہن آلے ہو، تساں مقامی ہو اتھے نے، کیا ایہہ بندے اس قابل ہن کہ اپنا مکان بنائی سکن یا نہیں؟ نہیں، نہیں، اتنے اس قابل نہیں، ایہہ اپنا خرچہ نہیں پورا کری سکنے، اخراجات پورے کھانے پینے نے، او نہیں پورے کری سکنے، مکاناں نے کتھوں پورے کرنے؟ بہت بے حد غریب لوک ہیں۔ چلو جناب، بہت شکریہ۔ صاحب، تساں نے کتنے بیٹے؟ جی، چار بیٹے۔ اچھا، انہاں نیاں کیا کیا عمر آئیاں؟ ایک جوان ہی ہے، تے کم کرنا، او دکان بند ہی۔ دکان بند ہے، نائیاں نا کم کرنا سا، جس وچ گزارا کرنے آں سا۔ صحیح۔ ہاں، تے باقی ہور تساں نے کتنیاں بچیاں کتنیاں سیاں؟ دو بچیاں نے۔ اچھا، تے بچے باقی تساں نے کیا چھوٹے نے؟ جی، او بچے ایک چھوٹا ہے، سکول پڑھنے دو، تے بچی وی ایک سکول پڑھنی، تے ایک بڑا جیہڑا او وڈیرا، او وی 10ویں وچ پڑھنا۔ صحیح، یعنی کہ جیہڑا تساں نا گھراں نا گزر بسر آ، تساں نی اپنی مزدوری دا تساں نے۔ جی، جی، جی۔ صحیح، اساں، جس طرح کہ انہاں دسیا کہ انہاں نا جیہڑا گھر نا جتنا وی خرچ پرچ آ، او انہاں نے اپنی مزدوری پر، اور انہاں نا جیہڑا بیٹا آ، او کم کرنا سا شاپ پر، لیکن تساں کی پتہ ہے کہ اس طرح لاک ڈاؤن ہے، لاک ڈاؤن نا وی کدے لاک ڈاؤن لگی جانا، کدے لاک ڈاؤن ترٹی جانا، اس نا وی اجے سچویشن تساں پتہ ہی ہے کہ کرونا نی دوسری لہر پاکستان وچ آئی چکی ہے۔ ہن کرونا انہاں کی، کرونا وی متاثر کیتا، اپنوں موسم وی اس طریقے نال کہ اج اور کل شدید بارشاں نا وی خطرہ آ، اور انہاں نی رہائش نے حوالے نال وی اساں تساں دسیا۔ اساں تساں کولوں اپیل کرنے آں جیہڑے دیکھنے آلے بندے کہ جتنے وی صاحب استطاعت ہو، جیہڑے وی اپنے اس ملک وچ رہن آلے ہو یا بیرون ملک وچ رہن آلے ہو، اگر اللہ تعالیٰ نی ذات تساں کی اس قابل بنایا کہ تساں انہاں نی مدد کری سکو، تاں تساں انہاں نی مدد ضرور کرو۔ تے جیہڑا سکرین پر نمبر شو ہوئی رہیا، اے ماڑا نمبر آ، تساں ماڑا رابطہ کرو، میں تساں نا انہاں نال صرف رابطہ کرائی سکنا آں۔ باقی جیہڑا تساں سپورٹ کرسو، سو ڈائریکٹ انہاں نی کرسو۔ تے ماڑی ایہہ دعا ہی ہے کہ اللہ تعالیٰ نی ذات ماڑی اس ویڈیو نی وساطت نال، تساں بھین بھرا نی سپورٹ نال، اگر انہاں نا مکان تعمیر ہوئی جاسی، تے انشاءاللہ تعالیٰ نی ذات، اللہ نی ذات تساں کی وی اس نا اجر دیسی، اور اساں کی وی ایک خوشی ہوسی ہے کہ تساں بھیناں بھرواں سپورٹ کیتی ہے۔ امید کرنے آں کہ تساں لوک انشاءاللہ سپورٹ ضرور کرسو، تاکہ اللہ تعالیٰ نی ذات تساں کی اس نا اجر دے۔ تے اج نی ویڈیو اتھے اختتام پذیر کرنے آں۔ امید یہ ہے کہ تساں لوک سپورٹ کرسو۔